Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. La deuxième séance de la leçon de lexique thématique, les vacances. Je m'entraîne. J'associe les mots ci-dessous à leur définition. إذن أربط associer les mots ci-dessus الكلمات التي توجد أسفله à leur définition مع تعريفات هذه الكلمات. عندنا لا بلونجي سومارين هو الغوص تحت الماء. روندوني هو التجول على الأقدام أو على وسيلة أخرى من وسائل التنقل. روندوني هي جولة أو التجول. لو باسبور هو جواز السفر. اون ريزيرف ناتوريل هي محمية طبيعية. لي فاكونس العطلة ولا العطلة. لايغوبور هو المطار. دونك عندنا هنا اون ديفينيسيون باش نعرفوا الكلمه فين هي الكلمه بين هاد الكلمات. بيريود بوندون لاكيل اون ايت اون كونجي. اذا واحد الفتره ولا واحد المرحله، فتره من الزمن كنكونوا فيها في راحه، كنكونوا كونجي. اذا شنو هي هاد المرحله؟ هي لي فاكونس، هي العطل. lieu où atterrissent les avions، مكان تنزل فيه الطائرات. lieu où حيث تنزل الطائرات، تحط الطائرات. عندنا l'aéroport هو المطار. activité nécessitant d'aller sous l'eau et de nager. activité هو واحد النشاط كنقوموا به وكيفرض علينا اننا نمشيو تحت الماء باش نعوموا، لكي نغوص تحت الماء للسباحة. إذا شنو هو هاد لا ديفينيسيون؟ هاد التعريف هذا هو تعريف ديال لا بلونجي سومارين، هو الغوص تحت الماء. se promener à pied ou à cheval، إذا أننا نتجولوا إما على الأقدام أو على ظهر الفرس، هي راندوني. إذا تجول على الأقدام أو على ظهر الفرس، إذا هنا راندوني. Donc, se promener à pied ou à cheval est la définition. Il y a la définition de le verbe randonner. Document obligatoire، واحد الوثيقة ضرورية pour quitter le territoire، باش أننا نخرجوا مثلا التريتوار، من الحدود ديال مثلا المغرب. بغيت نخرج من التريتوار، من الحدود ديال المغرب، خصني لابد هاد الوثيقة الضرورية، هاد الدوكيمون اوبليغاتوار. شنو هو الباسبور، هو جواز السفر. lieu où vivent les animaux rares et protégés، مكان تعيش فيه الحيوانات القليلة أو لا التي قد تنقرض، إذا في طريق الانقراض. et protégé والمحمية، كتكون هذه الحيوانات محمية لأنها قليلة و في طريق الانقراض. إذا هذه البلاصة هذه اللي كيكون فيها هذه الحيوانات القليلة والمحمية، كتكون محمية، كنسميوها اون ريزيرف ناتوريل، إذا محمية طبيعية. tu veux voyager، que dois-tu faire؟ تريد أن تسافر، ماذا يجب عليك أن تفعل؟ voici des groupes de mots relatifs au thème des vacances et des voyages. هنا مجموعات من الكلمات اللي التي لها علاقة بموضوع العطل والأسفار. tu peux t'en servir، ممكن أنك تستعمل هذه الكلمات هذه اللي غادي نشوفوا pour écrire، باش نكتبوا un petit paragraphe، باش نكتبوا واحد الفقرة صغيرة. et répondre à la question، نجاوبوا على السؤال. faire sa valise، أنك توجد الحقيبة ديالك. réserver un hôtel، أنك تحجز بيت في l'hôtel، في الفندق. réserver un billet de voyage، أنك تحجز واحد البطاقة ديال السفر. un billet de voyage. s'assurer que tous les documents de voyage sont bien classés، أنك تتأكد بأن جميع الوثائق ديال السفر راها مرتبة، bien classée. les vacances العطل. le passeport جواز السفر. prendre une trousse de secours، أنك تأخذ واحد
اون تروس تكون إضافية أو لا احتياطية. s'assurer d'avoir l'argent nécessaire وتأكد بأن عندك الفلوس اللي لابد منها بالنسبة لهذا السفر pour le voyage. Je veux partir, voilà ce que je peux dire en utilisant les phrases اللي كنا عاد شفنا. إذا ممكن أنا نقول مثلا je veux partir en voyage pendant les vacances. بغيت نمشي في واحد السفر، بغيت نسافر خلال العطلة. d'abord في البداية je fais ma valise، نوجد لا فاليز ديالي، الحقيبة ديالي. ensuite je réserve، بعد ذلك je réserve أحجز un hôtel، dans un hôtel. إذا je réserve un hôtel، ماشي tout un hôtel ولكن une chambre dans un hôtel. et un billet، le billet هو واحد التذكرة ديال السفر. après بعد ذلك je m'assure que j'ai l'argent nécessaire، ونتأكد بأن عندي الفلوس الضرورية pour le voyage، الفلوس الضرورية لهذا السفر. ensuite إذا بعد ذلك je m'assure que tous les documents de voyage sont bien classés، نتأكد بأن جميع الوثائق ديال السفر راها مرتبة وموجودة. et sans oublier، بدون ما ننسى le passeport. Quels sont les papiers que tu dois emporter obligatoirement lorsque tu pars en voyage؟ ما هي الوثائق اللي خصك لابد تجيب معك، لأنها لابد obligatoirement يعني ضروري أنك تجيبها معك lorsque tu pars en voyage، عندما تذهب في سفر. lorsque je pars en voyage، ملي كنمشي في سفر je dois emporter، خصني لابد نجيب معايا ضروريا obligatoirement le passeport جواز السفر، un visa d'entrée au pays d'accueil، نجيب واحد الفيزا باش ندخل للبلد المضيف، البلد اللي غادي نمشي ليه. autorisation، واحد السماح باش انك تغادر لو تيريتوار، باش تغادر البلد اللي انت فيه. et la réservation، والحجز ديال ان بيي، اذا لو بيي دو فواياج et de l'hôtel. اذا تكون عندك واحد ان بيي ديالاش ديال السفر وديال لوتيل. اذا هذوما المسائل اللي ممكن انني ندير بالنسبه الى بغيت يعني انني نسافر او نغادر البلد ديالي ونمشي لبلد اخر. Donc je m'évalue. Je complète les phrases avec une plongée sous-marine. إذا غنكمل هاد الجمل بهذه، إما une plongée sous-marine غوص تحت الماء، des randonnées جولات إما على الأقدام أو على ظهري أو لا ظهوري يعني الخيل. وعندنا l'aéroport هو المطار. سليم met sa combinaison، إذا سليم لبس هذاك السترة اللي كيلبسوها الناس اللي كيغوصوا تحت الماء. سون ماسك، دار الماسك ديالو، القناع ديالو. اي سي بالم هذوك باش انه كيديرهم في رجليه باش يعاونوه باش يعوم. il va faire une plongée sous-marine. اذا شنو هادشي كيبين لنا بان غادي يدير واحد الغوص تحت الماء. لينا اي لايروبور، اذا لينا فين راها في لايروبور، راها في المطار. elle présente son passeport à l'agent de police. Donc لينا est à donc où elle est à l'aéroport، راها في المطار. إذا هذوما اللي كيبينوا لنا بأن لينا est à l'aéroport، ما عرفش شي بلاصة أخرى من هادو. مراد est à cheval، مراد راكب على الفرس. il va faire، ما غاديش نقولوا il va faire une plongée، غادي نقولوا il va faire des randonnées، يدير واحد الجولات dans la forêt. Donc j'écris deux phrases qui sont en rapport avec le thème du voyage. نكتب واحد الجمل اللي عندهم علاقة بالموضوع ديال السفر. Je vais voyager les vacances prochaines، غادي نسافر العطلة القادمة. Je fais ma valise، إذا أحضر حقيبتي avant، قبل الذهاب في سفر. Je fais ma valise avant de partir
en voyage. Merci et à la prochaine.